میرے آقا علیہ السلام دا غلام حضرت امام المقام نے قبلہ میدان کرب و بلا دے اندر قبلہ جس میں سب محرم الحرام کو پانی بند ہویا ایک سیاہ کو سباق دنار میں نساوان تاکہ کل سمجھ آوے قبلہ جس میں سب محرم الحرام کو پانی بند ہویا ابن سعد لعین نے آدم کتا حسین یزید دی بیعت یا دریائے فرات کو خیمے ہٹاؤ فرمایا لانتیاں اگر یزید دی بیعت کرنی ہوندی میں نانا مصطفیٰ دا روزہ نہ چھوڑا اگر یزید دی بیعت کرنی ہوندی میں مکہ دا مقدس شہر نہ چھوڑا فرمایا ظالمہ تو نہیں جانتا فرمایا ایک دا ہاتھے اکل لگے حسین دا ہاتھے فرمایا ایو ہاتھے جنہیں ہاتھ کو میرا نبی بوسے دے دا ہوئی فرمایا ظالمہ اے ہاتھ کبھی نہ سکتا ہے لیکن ایک شرابی بے نمازی بے دین دے ہاتھ نہیں آ سکتا مسلمانوں توجہ فرماؤ جس میں سب محرم الحرام کو خیمے ہٹنے قبلہ پانی بند ہو گیا ہے ان کتے پانی پینے پین یزیدی پانی پینے پین کوفی پانی پینے پین جنگل دے جانور پانی پینے پین لیکن نبی دے گھران واسطے پانی بند ہو گیا ہے مسلمانوں توجہ فرماؤ قبلہ سادات کرام پچھلے سال رہے پچھلے سال گزرے قبلہ 15 تو 16 گھنٹے دا روزہ قبلہ جنہیں بندے روزہ رکھے میرا اللہ سب کو توفیق عطا فرماوے اور انہوں کو ہم پوچھو اور 16 گھنٹے دا روزہ رکھن تو بار قبلہ کر سے جس میں شام کو بنا پار کریں دا ہے اس میں بندے دی کیا پوزیشن ہو دی ہے اور قبلہ سا اپنی مسجد نہ کھاتا اپنی مسجد نہ پیتا اپنی مسجد نہ روزہ بند کیتا اپنی مسجد نہ افطار کیتا مولوی بندے نے کہا کہ اتنی ہمت نہیں ہوگی رب کعبہ دی قسم کر کے آتنا اب ہفتر گھنٹے بغیر پانی دے قبلہ روزے رکھنا بغیر پانی دے رہنا اے نبی دے گھرانے دی شان سبحان اللہ سبحان اللہ گھرانے دی شان ہے اس کو میرا کل اسلام دا غلام اگر حسین پانی منگداریا انہوں نے پانی نہیں دیتا نانا اے لفظ آگ کے میرے امام دی شان پہ حرف نہ آوالے بھی قبلہ ہوش کر اگر میرا امام چاہتا پانی آو رب کعبہ دی قسم ہے فرات من ترون کے پانی حسین دے قدمہ دے سبحان اللہ سبحان اللہ میں اپنے عقیدے دی ترجمانی پیار کرینا توجہ فرمانی اساس سنیا دا قیدہ ہے حضرت امام حسین اگر پانی مندے پانی دی کیا مجال ہے انہوں کوفی دی کیا ہمت ہے رب کعبہ دی قسم ہے اساس سنیا دا قیدہ ہے اے اولڑی دا جوان ہے جلی ایڑی رکھلان جنالا بے زمرم نکلیا سبحان اللہ میرا امام چاہتا پانی آوا افراد کا کائنات دے درہمہ میں پانی چل کے حسین دے قدمہ اندر آوا سبحان اللہ بے شک سبحان اللہ اس دنیا دا عقیدہ میرے امام نے پانی نہیں منگیا بلکہ نانے نے لڑھ دے دین کو بچایا بے شک سبحان اللہ اچھی اچھی بول سبحان اللہ سبحان میرے آقا علیہ السلام دا غلامہ توجہ فرما اور کتے پانی پینے پین یزیدی پانی پینے پین جنگل دے جانور پانی پینے پین لیکن نبی دے گھرانے واسطے پانی بند ہو گیا ہے میرے آقا علیہ السلام دا غلامہ انسان کی ہے آخری سبب بھی ہاتھ دائی قبلہ جس ویلے پانی بند ہو گیا انسان کی بس ہونے لیکن اونا اندر دے حوض کوثر دے مالک کی آکے سبحان اللہ بے شک سبحان اللہ کون گھرانا یہ حوض کوثر دے مالک کی میرے آقا علیہ السلام دا غلام جس ویلے دا محرم الحرام میرات آئی توجہ فرماوی تاکہ تک گل سمجھ آوے جس ویلے دا محرم الحرام میرات آمنگے شام دا ٹائم ہویا ہے ابن سعد رہین جیڑا یزیدی فوج دا جرنیل ہے اعلان کی تسی آڈر کی تسی حسین یزیدی بیعت یا جنگ وسط تیار ہو جا فرمایا ظالمہ حسین لڑا نہیں آیا اگر حسین لڑا دا مکہ دے بہادر گھن کے آوے ہا مدینے نے جنگ جو گھن کے آوے ہا تیر تلوار چاہ کے آوے ہا اور مستورات بی بی نال ہو گیا اور جرے لڑا نانن دو پیدے بچے نال فرمایا ظالمہ حسین لڑا نہیں آیا حسین کا اپنے نانے دا دین بچاوانا آیا سبحان اللہ مسلمانوں توجہ فرماؤ اج آدم نو شہزادہ نے لڑائی ہے ایک ہر گیا بھی جیت گیا توجہ فرما میرے آقا علیہ السلام دا غلام
امام آدن حسین کرسی واسطے آیا حسین میں یزید کی بغاوت کی تھی نانا میرے آقا علیہ السلام نے فرمایا الحسین منی وانا من الحسین فرمایا لوگو حسین میرے وچوے میں حسین وچوا اور اپنے کعبہ کی قسم کر کے آدنا اور ظالمو اور نبی و خون اتنی باغی نہیں ہو سکتا اور نبی و خون کے اندر میں اگر بغاوت آ گئی وفا کیرے خون اتنا اللہ سبحان اللہ بے شک واہ واہ میرا امام کرسی واسطے نہیں آیا میرا امام عہدے واسطے نہیں آیا قبلہ تیرے جنت معلوم ہوندے نے انہاں کوئی دنیا جو ہو دی ضرورت نہیں ہوندی ہاں ہاں سن میرے آقا علیہ السلام کا غلام سن توجہ فرما ماشاءاللہ پڑھا لکھا مجمع قبلہ سلطان صاحب تشریف فرمائے حضرت امام حسن نے قبلہ شاہ صاحب 6 مہینے تک قبلہ 6 مہینے تک خلافت کی کرسی دے بیٹھے آپ نے جس ویلے خلافت حضرت امیر معاویہ دے حوالے کی تھی لوگوں نے آکیا سونا لوگ نظامات کی کرسی نہیں چھوڑے دے لوگ ایم پی اے کی کرسی نہیں چھوڑے دے تو سب خلافت کی کرسی چھوڑ دیتی ہے اور قبلہ جیرے نبی نے شہزادے نے جواب دیتا ہم میرا دل دی تختی پہ لے کر اور دنیا کو نسائے دنیا دے عہدے واسطے نہیں آئے اے جنت مالک آنی بے شک سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان حسین قبلہ سلطانی صاحب تیرا جواب نبی دے شہزادے حضرت امام حسن نے دیتا فرمایا لوگوں میں بھی جانتا خلافت کی کرسی بڑی ہوندی ہے انہیں بڑا سٹے دستے بڑا مقام ہوندہ ہے لیکن لوگوں میں تو حق رسانا میں کیوں دیتی ہے واپس فرمایا جیرا مزہ جیرا لطف جیری چاشنی سب نانے دے مسلے دے آنگے خلافت کی کرسی دے نہیں آنگے سبحان اللہ جو فرماؤ جیرے جنت مالک ہوندے نہیں دنیا دے ہوندے ضرورت نہیں ہوندی ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ واہ واہ فیصلہ اس عظیم اجتماع اندر سیاسی سماجی حضرات تشریف فرما بہارے سارے علاقے دے اندر الیکشن ہوں گے قبلہ ہار جیت بھی ہوں گے کرسی آندھی بھی رہا دیا بیندی بھی نام توجہ ہے نا آج تک تو ہارے اس علاقے دے اندر تو ہارے اس صوبہ پنجاب دے اندر تو ہارے اس تونسا شریف دے اندر تو ہارے اس پاکستان دے اندر کہیں نے اپنا لنگڑا لولہا سیادہ واسطے کرسی واسطے اپنا پتر قربان کیتا ہے قبلہ جیداد ہر کوئی خرچ کریں دائے پیسہ ہر کوئی خرچ کریں دائے قبلہ جلا وطن بھی ہو ویندے لیکن کوئی اپنا پتر قربان نہیں کریں دا اگر حضرت امام المقام نے میدان کرب و بلا دے اندر اپنا سب کچھ قربان کیتا ہے کرسی بھی خاطر نہیں اللہ دین بھی خاطر سبحان اللہ بے شک سبحان اللہ سارے بولو سبحان اللہ اللہ دین بھی خاطر نماز بھی خاطر قرآن بھی خاطر میں کو کنانا اپنی آن کی خاطر نہ اپنی شان کی خاطر سب دنیا دا کی لائی میں اپنی جماعتی عقیدی بھی ترجمانے پیا کرے نہ کہ نہ اپنی آن کی جس کے حضرت امام المقام نے میدان کرب و بلا دے اندر اپنا سب کو قربان کیتا ہے اپنے لال میں قربان کر چھوڑے آسمان والمو کی تار کی دی بے نیاد راضی ہے یا نا اللہ سبحان اللہ راضی ہے یا نا مدینے والمو کر کیا کرنا نا میں تیرے دین آج حق ادا کی دی لینا میں آج تیرے دین کی مت ادا کی دی لینا آسمان والمو کر کیا یا اللہ سبحان اللہ ایک عشق تیرے دی لوڑے تم
कर दितम प्यास कर दितम जे होगी होर दिलो रे चढ़ सांग ते पर कुरान सुने सा रंग लग सन डोरे सुभान अल्लाह सुभान अल्लाह तवज्जो फरमाओ हजरत इमाम मकाम ने किबला अपना घर भी कुर्बान कीता अपना वतन भी कुर्बान कीता और जंगल में सफर इख्तियार कीते अपना कुंबा भी कुर्बान कीता और कुछ दिन आपको कुर्बान करना किबला बड़ा आसान है अपने जिगर के टुकड़े कुर्बान करना इब्न हुसैन आके सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदर उलमा सुन्नह किबला जिस वेले आज पुछदा हुसैन बागी है वफा के ने में है आज पुछदा बता मौलवी कौन मेरे आका इस्लाम दा गुलाम आज पुछदा मौलवी कौन हुसैन कौन है आज भी लोग अगर किबला शाह साहब क्यों ना लोगों को इल्म कोई ना है कि हुसैन नबी दा नवाज है क्यों ना कोई इल्म कोई ना है उन लोगों को इल्म कोई ना है कि नबी अली दा लखनी दा ज़हरा बतूल दा जिगर दा टुकड़ा है उन को इल्म कोई ना है क्या ना अनजान दे मैं हदा हजरत सुल्तान आरिफीन आरफा दा सुल्तान अल्लाह दा सच्चा वली सुभान सवाल पूछा गया और सुनो तुसा दसो ए दो शहजादा ने लड़ाई है या दीन का कोई मसला है या एक जंग है फरमाया जालिम हो इना को जंग है फरमाया जुल्म की इंतहा है और सुनो तुसा दसो क्या लोग ना अनजान दे कि नबी दा नवासा है फरमाया सारे गांव जहानी बावी हवाल लश्कर के अंदर किबला कई हाफिज कुरान मौजूद हैं सुभान अल्लाह कई आलिम लोग मौजूद हैं फरमाया बोलो ना क्यों कीता फरमाया ओ अपने दीन को दुनिया दे बदले बेच चुके हैं जिस इंसान के दिल और दिमाग से दुनिया के पर्दे आवे बोलो ना तुमको जनाजा नहीं आंदा किबला सादात इकराम हैराना किबला आज तीन जानवर ते जुल्म थी ना पियावे मुसलमान कौन होंदा है सुभान अल्लाह अंग्रेज़ा ने भी जानदारा को इतनी बड़ी सेफ्टी दी हुई है और तुम्हारे सारे सामने लेकिन जानवर थे कोई अगर जानवर को घा ही ना करते तासा बोल बोले से यार बेजुबान को बदरी तय को घा नहीं पावना इनको पानी नहीं पिलावना खुदा दी कसम है त्रै हरा पानी बंद रिया एक भी ओ मजमे दे अंदर 22,000 दे इतना बड़ा लश्कर उनदे विच एक बंदा भी बाहर निकल के नहीं आया यार जुल्म दी इंतहा बाला नाल क्या जुल्म बाला नाल क्या लड़ाई है क्या झगड़ा है बाला नाल एक बंदा भी अगला बात के नहीं आया हजरत सुल्तानुल आरिफीन तवज्जो है अल्लाह सुभान अल्लाह इंशाल्लाह सैयद याद करे से तवज्जो फरमा आरिफा सुल्तान अल्लाह का सच्चा वली फरमाया ओ जे कर दीन इल्म विच होंदा ता सररे से क्यों चढ़ते हो सुभान अल्लाह उमर अदराज वाह वाह असादिस ने कोई लिहाज कर मुलाहिज़ीन लिहाज तवज्जो फरमा ओए जे कुछ मुलाहिज़ा वो सरवरदा कर दे ओए पानी बंद क्यों कर दे अल्लाह कर दे सुभान
جی جیت ہوں گے انہیں بس واہ واہ ہوں گے بول واہ واہ حسین حسین کی اماں بھی خوش ہوئے حسین کا بابا بھی خوش ہوئے حسین کا نانا بھی خوش ہوئے ہے نہیں واہ واہ سبحان اللہ بزرگ